أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد. صدق الله العظيم. حمد رب عالم ربين، صلاة و سلام لسر پیغمبر رحمت حضرت محمد مصطفى بن، صلاة و سلام لسر أهلي وي و أصحابي وي تفكا بن حتى روجا قيامته. قالي مسلمانا جبونا قو خدا عز وجل ام بسلامتی گهاندنا رمضانک دی، ام حمد خدا دکن، ام شکر خدا دکن. جبونا گو پیغمبر علیه الصلاة والسلام قدر و قیمت روژی بما دای زانین، ام صلاة و سلام لسر پیغمبر خدا ددن. قلی مسلمان حقیقتا نعمتکی مزنا گو سالک دی مروجی دیت ام گهانا روجی. قلی مسلمانا مها روجی مها برکتیا مها خیریا مها کا مبارکا مها روجی مها قرآنیا، چونکو دوی مها رمضان دا دوی مها روجی دا دشوا لیلة القدر دا قرآن نازل بوا. قلی مسلمانا خدا عز وجل د قرآن دا وها گوتیا بیچاوا روژی لسر وان امت بری وا هاتبو فرس کرن، روژی گرتن لسر وجی هاتیه فرس کرن. یعنی روژی گرتن لسر امتا پیغمبر علیه الصلاة والسلام فرضا گرک وی بگرن. بیچاوا لمیش کرن فرضا، بیچاوا دانا زکات فرضا، بیچاوا چونا حج فرضا. عینی ولو روژی گرتن جی لسر ما لسر امتا پیغمبر علیه الصلاة والسلام فرضا. بیچاوا روژی گرتن لسر وان امتی بری مجی هاتبو فرض کرن. قلی مسلمانا انسانکی گو عاقلی بی بالغ بی قوتاوی لسر گرتنا روژی هبی دمها رمضان دا گرک روژی خوا بگری. اما انسانکی یختیارا جی اختیاری قوتاوی تنیا گو روژی بگری، روژی گرتن لسر وی انسان یختیار نفرزا. گرک اب انسان یختیار چبکی دمها روژی دا جبونا گو قوتاوی لسر گرتن نینا، طاقتاوی لسر گرتن نینا، اب انسان یه فدیه بده. یعنی دبدیلا هر روژک مها رمضانی یه فقیرکی تیرخوارن بکی، یعنی قدر فطرک یه بده. اف فدیه دائین دسر روژی دجی کاری بده و دداویا روژی دجی کاری بده. وی فدیه ام بیجن 3 روژا، هر 3 روژی لسر هفدوجی کاری بده و کاری بده شخصا کی بتنه جی و کاری بده چند شخصا. انسانک مگو یگو عاقل بی بالغ بی قوتاوی سر روژی هبی یه روژی گری. اما انسانکی ام بیجن یختیار جی اختیاری نکاری روژی بگری مگو یه فطره اما یه فدیه خودی. انسانکی ام بیجن نخوشا دوی مها رمضان دا ای نخوشا وی مهی نکاری روژی بگری. دختور جی رگوتیا وی مهی تنکاری روژی بگری. اب انسان مها روژی دا روژی ناگری، کنگی صحتاوی هات جه راحت بو یه روژی خوا قضا بکی. اما انسانکی نخوشا و نخوشیاوی دوامیه،
yani heta got îsaxa ev nexweşiya wî yê dewam bike û bi vê nexweşiyê nikare rojî bigire. Dextora jê re gotiya nexweşiya te tu bi vê nexweşiyê tu nikarî rojî bigirî, rojî girtin ji bona siheta te zerar e. Dextorekî got di alana xwe de uzman e û îdîndar e û jê re gotiya bi vê nexweşiyê tu nikarî rojî bigirî, umir boyî tê wiha bê. Ev însan jî aynî weke vî însanê yextiyar yê di meha rojiyê de yê ji xwe re fitirê û di bedêla her rojekê de yê fidya xwe bide. Gelî misilmana fidya aynî weke fitrê ye, bê çawa fitra gerek miho feqîrekî têr bike, fidye daîn jî ji bona her rojekê gerek miho feqîrekî têr bike, du wexta xwarina wî bidye da. Halê hazir her sal Diyanet li gorî got araştirmiştikê ne li gorî însanê zêde zêde feqîr û ne li gorî însanê zehf zengîn, li gorî orta haliya miqdarekî belî dike. Mesela îsal sala 2026 gotiye fitra ji bona yani fitrekek fiyetê wê 240 weraqeya, yani 240 milyona. En hindik gerek miho 240 bide ama insanekî got madî îmkanê wî heya bê ez ê zêdeyî 240 jî dim xêra wê daha bêhtir e. Belê gelî misilmana me got rojî girtin însanê got aqilî bê, balix bê, quweta wî li ser rojî girtinê hebe yê rojiya xwe bigire. Ama însanekî got yextiyar e ji yextiyarî nikarî rojî bigirê ew ê fidye bide. İnsanekî nexweş e eger nexweşiya wî geçiciya belîlî sûrekî yê nexweş bimêne û peyra înşallah yê rihet bibe, ev însan di meha rojiyê de karê rojî negire yê peyra rojiya xwe qezake. Ama nexweşiya wî nexweşiyeke dewamî ye û nikarê rojî bigirê bi sebeb wê nexweşiyê ew jî weke însanê yextiyar rojî nagire yê fidya xwe bide. Gelî misilmana hinek pîrekê got em bêjin li halekî na yan jî zaroka xwe got şîr didin. Eger got evana zanibin got bedena we yê zirarê bibîne yan zaroka we yê zirarê bibîne, ev însan jî karin di meha Remezanê de rojî negirin yê peyra rojiya xwe qeza bikin. Wextê got ji xwe ditirsin dibe got ez rojî bigirim ez ê zirarê bibînim yê sadece rojiya xwe qeza bikin. Ama got bêjin wela zaroka me zirarê bibîne yê hem rojiya xwe qezakin û hem jî yê kefaret olarak yê fidyekê jî yê bidin. Ji bona her rojekê bila kulmekê genim bidina însanekî feqîr yani qasî fitrekê 2 kîlo nîv yan jî em bêjin 600 gram jî çê dibe. Ama qasî fitrekê bidin daha çêtir e. Got peretî bidin 240 milyonî bidin daha bixêrtir e, xêra wê jî zehf e. Gelî misilmana meha rojiyê me got meha xêrê ya, meha bereketê ya, meha rojiyê ewelê wê rehmet e. Yani serê rojiyê got rojî tê bi rehmêtê, rehma, ferhayiya, bereket e. Orta wê mexfîret e. Yani di orta wê de jî gunhê miho afû dibin û dawiya rojiyê jî azadkirina ji êgir e. Yani rojî ewilê wê rehmet e, orta wê afûkirina, dawiya wê azadkirina ji agir e. Gelî misilmana wextê got rojî tê meha Remezanê tê deriyê cennetê têne vekirin, deriyê cehennemê têne girtin, şeytan tê girêdan. Gelî misilmana mizgînî di meha Remezanê de gelek hene got Pêxember aleyhisselam dane ma. Pêxember aleyhisselatu vesselam gotiya
ئەو ئینسانێ گۆ برۆژ ڕۆژی بگرێ ئێواری ژی تەراویحی خۆ بکێ گونهێ وی عەفو دبن. من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. إنسانكي مها روجي مها رمضاني روجي بقري بباوري يعني جوزانب فرضا وروجي دقري وخيرا ويجي اشترف خدي وش خورا حساب بكي بخداي خيري دي من قنهي ويا درباس بوي عفو دبن. ده حديث كديدا من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. إنسانكي مهاروجي تراويحي خو بكي بباوري وخيرا واجي شخورا حساب بكي قنهي ويا درباس بوي عفو دبن. قالي مسلمانا حقيقة قوم هول مها رمضان دميزيني مهكا بشرفا مهكا بقيمتا چونکو دوی مهیدا شوک هیا جهزار مهی دهاب خیرترا خیر من 1000 شهر جهزار مهی دهاب خیرترا گو شوا لیلة القدر یا دوی شویدا قرآن پیغمبر علیه الصلاة والسلام رهاتیا ادی گلی مسلمانا دروجی دا گرک مهو صایفک نووکی مثلا أما نها بو 2026 گرک مهو صایفه کنو وکی اگر گو حتی نها مهو خطا کربن مهو الوا خطای خوا پوشمان ببی و مهو بیجی ام جور پیدا بی امریا خدا ناکن امش خوره توبه کن امش خوره استغفار کن صایفه کنو گرک مهو وکی دمها روجی دا عبادت قاتن يعني خير عبادتا زیده انسان بروجی وقتی گو خبر ندیجی خود خیره جی ریاست کی وقتی گو ذکر دکی قاتا وقتی قرآن تخوینی خیراوی زیده وقتی وعظ و نصیحتات حسینی جیر خیره وقتی گو دچه جمعت لمیجا خوب جمعت کی خیراوی قاتا يعني اب مها روجی مها خیر و برکتیا قالی مسلمانا دروجی دا نه اوکو صادجا مهو دفش خوارنه بردی و دفش بخوارنه بردی و دفش تشتی گوش مهورا بری حلال بون مثلا بیجن وکن نوینه نگو صادجا مهو دفش وابردی روژی گرتن او تنیا بلکی روژی گرتن گرک مهو دفش خبردانه پوچ بردی مهو دفش سبه بردی مهو گهداریا سبه نکی مهو خبردانه نباش مهو نبیجی چاوی مهو الحرامیه گرک نمیزینی لنگی مهو بالحرامیه و گرک نچه گلک انسان روژی جید گرن اما دچن بقمارد لیزن yani brojina xwarin naxun avê navexun ama diçin qumarê dilîzin yan jî brojîna xwarin naxwe avê navexwe ama heta êvarî sebê dike fesadiyê dike yani rojîgirtin eger insanekî devş xeberdanê nebaş nebirdê gotinê nebaş dev ji wan nebirdê ihtiyaciya Xuda bi terkkirina xwarin û vexwarina wî tune ye yani wextê miho bi rojî be gerek temamê adayê miho bi rojî bin heta xêra rojiyê ji miho re hasıl bibe ew xêra got Xuda Azze ve Celle gotiya mukafatê wê ez ê bidim yani Xudê Teala mukafatê rojiyê belî nekiriye negotiye xêra rojiyê hiv qasa gotiye ez ê mukafat bidim ê zatekî weke Xuda mezin zatekî weke Xuda camêr got rehma wî zehfa got daîna wî zehfa wextê got bê ez ê bidim ez ê mukafat bidim yê mukafatekî gelekî mezin bidî çunku Xuda Azze ve Celle dibêje dibe temamê emelê insana ji war e ya ama rojî ji bona min e ji bona min dev ji xwarina xwe berdaya dev ji vexwarina xwe berdaya ez ê mukafatê wî bidimê de êdî gelî musulmana
پشتی گو مهو نیتا خود روژی آنی مهو دفش خوارنه بردا مهو دفش و خوارنه بردا مهو دفش نوینه بردا گرک مهو دفش خبردانه نباش جی بردی گرک مهو دفش نظره نباش بردی مهو دفش حساندنا نباش بردی مهو ببال جه نباش و مهو نچه دست خود دریجی بال نباشیا و مهو نکی یعنی گرک تمام اعضای لاشه مهو ابروجی بن گو مهو مکافات گو خداش مهو را وعده دایی مهوی مکافاتی قزنج بکی او دریه جنت گو جیرت گو تن رایان گو مهو دوی دریره مهو داخلی جنت ببی گلی مسلمانا حقیقتا وقتی گو مهو روژی گرت مهو دفش خوارنه بردا دفش بخوارنه بردا مهو دفش سبه بردا مهو دفش فسادیه بردا مهو لخبردانه نباش ترکاوا کر مهو لوا نحسان لخبردانه نباش مهو نحسان مهو نظر اخوا حرامی ودا دست خوش حرامی ودا لنگ خوا مهوش حرامی ودا ها هنگی مهو روژی گرتیا او روژیا گو پیغمبر علیه الصلاة والسلام گوتی یه گو مها روژی بگره و تراویح خو بگره بکه گنهویا در باس بی عفو دبن هنگی مهو حق کی گلی مسلمانا دوی مها روژی دا مهو بهتر قدر جیران خوزان بی جیران تل کیلکاتا ای فقیره شیواوی بدیه دا یتیمک تدید فقیره آلی کاریاوی بکا دستک جل جیر بکرا شیوک خوارن بدیه دا ام بیجن اقربای تیا مادی دروماوی نخوشا آلی کاریاوی بکا چونکو خیر دروجیه دا قاتن گلی مسلمانا دوی مهار روژیه دا مسلمان هم زکاة خود دن هم فطره خود دن هم خیر و خیرات دکن مهو ویجی دیقات بکی گلی مسلمانا وقتی مهو زکاة دا یگو مهو دیوا گرک فقیر بن نجبو رومتیه مهو بدی نجبو ناگو مهو بیجی والله اب انسان اوی ناست کم ازکاة ندمده یه دلی خو گری گرک نولو بی فقیره بدیه دا انسان زکاة یا فقیره گو نه فقیر بی چی تجی بی تبدیه ده او زکاة دستو تا ددمینی مالی تا دچه اما زکاة تا دستوی تا ددمینی جبر ویه که یه گو زکاة خود دی گرک اراشترمیش بکی یه گو دیه ده فقیره نه فقیره گرک دیقات بکی بده فقیره افطاره مهو بده پیغمبر علیه الصلاة والسلام گوتیا انسانکی دمها روژیه دا انسانکی بفطرینه به چقا خیر جویه بروژی را هاتیا یکو او انسان دایه فطراندن افطاراوی داییه دا ولقا خیر جویه رجیته وش خیرا ویه بروژی جی که منابه مثلا تخوارن چکر و تباکره چند فقیره و هاتن المالات افطارا خو وکرن به چقا خیر جوارتی قاسی خیرا گوجواره هاتیش ترجیتی اما خیراوا کم نابی قاسی خیراوا خودی دده تشی چونکو تا افطاراوا تفکریا گلی مسلمانا مگو زکاة خوا مهو بده فقیره چونکو زکاة مال زیدت کی مال محافظت کی خدا قرآن ده زکاة بلی کریه گوتی حقی فلان صنفیه گرک مهو بدیوا 8 صنف بلی کرنا گرک مهو بدیوا گونا او بن تبدأ كيجي تشينابي فطرجي عيني ولونا فطرجي حقي فقيرانا قالك تبدأ فقيرة قال لي مسلمانا فطرة زكاة فدية قد بيروجي جامير دبرسن هنا كي برسن يبي ما ام فلان تشتي بدن تشيد بي تشينابي يعني دانا فطرة قال لي مسلمانا دانا فطرة مملكتي قم هوي ليا دوی مملکتی دا ان فاضله کوجان قوت تی استعمال کرن تی خوارن گرک مهو جوی بدی مثلا دوی مملکت مدا گنم زحفت استعمال کرن
نیسک تینه استعمال کرن، برنج تی استعمال کرن، پنیر تی استعمال کرن، نوک تینه استعمال کرن، مصر تی استعمال کرن. اما en fazla çi te istemal kirin genim. Genim dibe nan, dibe dan, dibe yani gelek xwarin pê çêdibin. Her kes genim kullanmış ki gerek genim bide. Yani jî bedêla wî bide. Hinekê pirsin bê ma em patata bidin çêdibê, hinekê bê ma mandalya bidin çêdibê, hinekê bê ma yani bê çi dikana wa de heye dibê ma em vê bidin. Halbuki ev camêrê wilo ev camêrê wilo eger fidya waya eger fitra waya. Nikarin mesela dibê em genim dibê genim hindika. Tij gelek hat pirsê dibê masê de 2 kîlo nîv genim ya 3 kîlo genim hindik pereya ma çi qîmetê wê heye em dixwazin tiştekî daha qîmetlî bidin. Halê hazir li gorî mezhebê İmamê Henîfî bedêla qût jî miho karê bidê. Mesela bêjin bedêla genim de dikarê pera bidê. İnsanekî gobêje ez ê 240 milyonî fitra xwe dime feqîrekî xêra wê zehfa. İnsanekî bê ezê ji bona her fidyeke rojiya xwe her rojekê ez ê fidya xwe ez ê 240 milyonî dime feqîrekî daha xêrtir e. Çunku mesela bêjin meha Remezanê sih roja sih carî ti 240 bidê 7 milyar û 200 dikê. 7 milyar û 200 fitra xwe ji xwe fidya xwe ti bidê insanekî feqîr gelek ihtiyacê wî yê pêk werin. Yan jî mesela zikata xwe didê dibê ez ê gida dim. Yê mesela meqarina hazir kê, salça hazir kê, em bêjin yaxê hazir kê û didê malekê. Di wê malê de em bêjin meqarnayî wî hene, salça wî heye, yaxa wî heye ama arvanî wî tune. Te dayê de jî ew ihtiyacê wî pêk nehatin. Ev insan zikata xwe pere olarek got bidê wî camêrê feqîr ew camêriyê çêş xwe re arvan bikirî. Yan jî mesela tiştê got di nava wê qolyê de çêkirine dane malekê lê belê tiştekî got di nava qolyê de tune ya ihtiyaca wê malê bûyî heye. Eva dîsî ihtiyaca vî camêrî nehate dîtin. Ji ber wê yekê evan camêrê got zikata wa heye eger got zikata xwe bi peretî bidin bidine feqîra xêra wê daha bêhtir e. Gelê misilmana meha rojiyê me got meha bereketê ya. Çigo Pêxember aleyhissalatu vesselam gotiya va bi ser we de hat meheka mübarek got meha Remezanê ya deriyê cennetê divebin, deriyê cehennemê têne girtin, şeytan têne girêdan, îbadetê di vê rojiyê vê mihê de qat a. Ev mih me got meha Qur'anê jî ye. Gerek miho Qur'anê bixwênî, miho Qur'anê tefekkür bikê, kat Qur'anê de çi dibêje miho heyata xwe li gorî wê bimeşênî. Mesela örnekê em bêjin di Qur'anê de dibê qedrê dêwbavê xwe bigirin. Di Qur'anê de dibê qedrê cîranê xwe bigirin. Di Qur'anê de dibê qedrê yetîma bigirin. Di Qur'anê de dibê qedrê feqîra bigirin. Di Qur'anê de dibê ji hevalê xwe re baş bin. Di Qur'anê de dibê xîbetê nekin. Di Qur'anê de dibê zulmê nekin. Meyla xwe nedine zalima. Di Qur'anê de dibê faîzê nekin. Yani gerek miho dev ji va tişta birdê. Madem ki got ev meha Remezanê meha Qur'anê ya gerek miho li gorî Qur'anê herî. Bê çawa meha Remezanê me got ji xeynî terka xwarinê û vexwarinê gerek miho terka xeberdana ne baş bikê, miho terka nezara heram bikê, miho terka guhdariya fesadiyê bikê, gerek miho terka va emelê ne baş jî miho bikê. Di Qur'anê de dibêje yani mesela evan tiştê got Xwedê Teala ji me re gotin gotiye biya Xwedê bikin, biya Pêxemberê Xwedê bikin. Ê Xwedê Teala me gotiye qedrê dêwbavê xwe bigrin, cîranê xwe re baş bin, ji eqrebayê xwe re baş bin, ji yetîma re baş bin, zulmê nekin. Yani gerek miho van tişta miho va pêk bênî.
مثلا پیغمبر خود تعالی گوتیه بیا پیغمبر بکن پیغمبر علیه الصلاة والسلام گوتیه جمالا خوره باش من گرک مهو جمالا خوره باش بی گرک پیغمبر علیه السلام گوتیه تربیه بدن اولاد خو مهو تربیه که خوشک بده اولاد خو پیغمبر علیه الصلاة والسلام گوتیه حسودیه هبدو نکن گرک مهو حسودیه هبدو نکی پیغمبر علیه الصلاة والسلام گوتیه ترکا آلیکاریه هبدو نکن مهو دوام نیج هبدو ربی آلیکار پیغمبر علیه الصلاة والسلام گوتیه گرک تشتا ونش خورت خوازن ونش برای خوی مسلمان جیب خوازن یعنی مهولو بکی پیغمبر علیه الصلاة والسلام گوتیه تلقى برای خوی مسلمان هاتی مثلا بشاش با بکن با یعنی گرک مهو وان تشتا مهو پیک بینی ادی گلی مسلمانا الحمدلله ام گهانه مها رمضانی بسلامتی گلک انسانی گو پار دوی مها رمضانی دبون ای سال نگهانه مها رمضانی ادیش بونا گو ام گهانه مها رمضانی گرک ام حمد خدا بکن ام شکر خدا بکن پیغمبر علیه الصلاة والسلام گوتیا د نعمت هنه د نعمت گلکی بقیمت هنه گلک انسانا قیمت و نعمتا نزان خسرینه اوان نعمت گو خودی دانتا اگر گوت قدری و نزان بی تی خسری یک جی صحتا یک جی وقت والایا هی مشغولیتک نکتی لاف دستی تدا یعنی مهو قدری صحتا خو زان بی مهو قدری وی وقت خوی والا مهو زان بی لگوری وی مهو عبادت شخودار بکی گلی مسلمانا دمها روجی دا لهر جامعه مقابلت خوندن انسان قرآن خوندی مقابل دوی حلقه خوندنا قرآن دا او جیش خورا جه بگرن قرآن بخوینن انسان گو قرآن نخوندی ونجی شخورا گهداریا وابکن داقنا خیر جمهور حاصل ببی یگو تخوینش خو خیر جیرتی یگو گهداری جید که خیر جیرتی اف سنتا پیغمبر علیه الصلاة والسلام دمها رمضان دا جبرائیل علیه السلام و پیغمبر علیه السلام قارشلکلی قرآن دخوندن حضرت جبرائیل دخوند پیغمبر لید حسان یعنی اب گلنک جبری و دوام کریا نهاجی سیدالر ما د جامعه دا مها رمضان سه جزو قرآن دخوینن ام بیجن ده حبن هر یکی صایفه که تخوینه اوا جزوا خلاص بو هر روزی ولو تخوینن ادی ام جید بیجن مسلمانی گو عیشه و تنبی هاتن لمیجا خواب جمعت کرن شخوره نیف ساعتی هکا 40 دقیقه هکا ساعته که گهداریا قرآنی جی بکن به چاوا احتیاجی بدنم هو بخوارنی هیا بلزتی هیا احتیاجی رحم هو جی بلزتی هیا او لذت بچید بی بخوندنا قرآنی چید بی بحساندنا القرآنی چید بی گلی مسلمانا مگو مها روجی مها خیر و برکتیا پیغمبر علیه الصلاة والسلام مزگین دابو یک جه گوتبو انسان کی گو روجیا خو بگری تراویح خو بگری گنهی عفو دبی مزگینیه کدی گو پیغمبر علیه الصلاة والسلام دایا او کسی گو مها روجیا خو بگری پایرا مها شوالی جی 6 روجا جه بگری وکو گو سال تفک بعبادت درباس کربی چقا خیرک مزنا سهو 6 روجا تدگری خود تعالی بخیرا سالك قبولت کی گلی مسلمانا وکا گو مگوتی محقق سیدالر مجی دواملی گوتنا دروجی دا اونملی اولان نه اوکو صادجه مهو دفش خوارنو و خوارنی بردی بلکی مهو دفش تمامی حرکت نباش مهو بردی یعنی دروجی دا مهو خواب بعبادت خوشک بکی یعنی روجی گرتن بعبادت خوش دبی جامی بعبادت خوش دبن به چاوا مثلا انسان
دکانê xwe paqij dikin, ber deriyê dikanê xwe paqij dikin, ji bo na got mişterî werne dikanê we bêjin wela ev dikana temîz e, êdî gerek em jî camiyê xwe bi îbadet xweşik bikin. Bi çûna camiya em camiyê xwe xweşik bikin. Çûna camiya bi îbadet xweş dibê. Gelê misilmana gelek camêr cana wilo dibêjin dibe terawîha acele bikin. Yani ferqa li mêja terawîh, ferqa li mêja sibihê di xwendinê de, di rikûê de, di sicûdê de tune ye. Yani bê çawa mihol mêja xwe sibihê xweşik dikê, xweşik diçe rikûê disekinê, ji rikûê dirabê qiyamê disekinê, di secda de miho disekinê. Terawîh jî wilo ne. Yani gerek dîsî terawîha de tu fatiha xwe bixwînî. Gerek dîsî got tu çûyî rikûê tu bisekinî. Tu ji rikûê re bûyî tu bisekinî. Tu çûyî secdê tu bisekinî. Yani tadîlê erkana di terawîha de jî gerek werne bice. Ha mesela ji bo na got 20 rekatin piçikî zaman dixwaze bila li gorî valimêjê dî daha siviktir bê ama nebûye ecêba got hinek cana wilo televizyona wa de derdkevin dibê jet îmam niza çek. Yani ne wilo. Yani miho xweşik îbadetekî xweşik bikî. Xuda Azze ve Celle dibêje dibê ew Xudayê got saxbûn û mirin çêkiriye ji bo we îmtîhane bike ka kî ji we yê ji Xuda re emelekî xweşik bikî. Yani miho sebrê bikî, 20 rekatin xweşik, miho terawîhê xwe bikî, baweriya we hebe wextê got miho birhetî terawîha dikê bêhtir miho zewqê ji wî îbadetî distênî. Yani çûndina terawîha ne ew got hema miho serê xwe dêne erdê wir rabêya. Acele bike û zû ji camiyê derkeve. Çiqa miho camiyê de bimêne xêra wê bêhtir e. Gelê misilmana hedîseke diye Pêxember aleyhissalatu vesselam mesela gelek camêr ji xwe re diçine umra. Pera didin heta got diçin umrê dikin. İnsanekî gumbêjin îmkana wî nîne got herê umrê bikê. Wextê got were li mêja sibihê mizgîniyeka, were li mêja sibihê, li mêja xwe sibihê bi cum'et bikê û cihê got lê li mêş kirî, li wê derê bisekinî, zikrê Xwedê bikê, salata ser Pêxember bidê, Qur'anê bixwênî, heta got ro derkevî. Yani piştî li mêja sibihê heta got ro derket û ji xwe re zikr û salawat û dua kirin. Piştî got ro derket ew wextê kerahetê got yani mekruha miho tê dilmêşkê got ew jî derbas bû. Yani piştî got ro derket bi 45 deqa. Ro derket 45 deqa derbas bûn, rabê ji xwe re 2 rekat sinetê duha jî bikê. Xuda Azze ve Celle ji vî însanî re qasî xêra hec û umrekê hasil dike. Yani însanekî got bixwaze ji xwe re xêra hecek û umrekê qizinc bike, bila were li mêja xwe sibihê bike bi cum'et û heta got ro derkeve ji xwe re li camiyê bisekinê, Qur'anê bixwênî, dua bike, zikr bike, salata ser Pêxember bidê, piştî got ro derket û 45 deqa derbas bûn, ji xwe re 2 rekat sinet jî bike, Xwedê Teala xêra hecek û umrekê yê bidîye de. Gelê misilmane divê meha rojiyê de gelek firset hene, gelek xêr hene. Mesela zaten miho terawîhê xwe kirin, miho li mêja xwe eşayê dike, miho ji xwe re dirakeve, miho dirazihê. Piştî got tu ji xew şiyar bûyî, rabe ji xwe re tehecud nemaziyê bike, li mêja tehecud bike, li mêja şevê got dibêjin. Li mêja şevê gelekî bi xêr e. Peyî got te 2 rekat sinet ji xwe re kirin, heke te 4 rekat kirin, destê xwe bal Xuda ve veke. Ji xwe re dua bike. Duayê bi şev meqbûlin. Wextê got xelke dixew dine û miho dirabê ji xwe re sineta dike, dua dike, ew dua meqbûl in. Miho van tişta ji xwe re bike. Yani belkî her wextî miho nikar bê van îmkan destê miho de nebin, camêr ji xwe re dişixulin, dibetilin, nikarin. Ama di meha rojiyê de gelekê însana abetalin. Karin van îbadeta ji xwe re bikin. Mesela eva got me gotî xêra hec û umrekê ji xwe re hasil bike, karê wê bike. Karê bi şêv rabê berî got sehûra xwe bike yan piştî got sehûra xwe xwar jî.
پشتی گوش خورا بو سحورا خو خوار دست میجا خو بگری و شخوره تهجد نمازیه بکی اوانا خیری وازحفن مو با عبادت شخوره بکی بروژیا جدیلا گویل تلویزیون میزینی شخوره قرآنی بخوینا جدیلا گویل تلویزیون میزینی القرآن گهداری بکا صلاة سر پیغمبر علیه الصلاة والسلام بدا ذکر بکا ان ذکر بخیر گم هو بیجه لا اله الا الله شخدا پیوا تی اله تنن ان دعا بخیر مهو بی الحمد لله يا ربي حمد اشترنا لا حول ولا قوة إلا بالله العلي العظيم خزينكش خزينة جنتيا سبحان الله الحمد لله لا إله إلا الله الله أكبر يعني مهو فاز ذكر بكي بسم الله أفهمو خيرا اللهم صل على محمد وعلى آل محمد صلاة سر پیغمبر عليه الصلاة والسلام أفانا حموش مهور خيرا يا ترمي آخرتنا يعني چقا تذكر بكي چقا عبادت بكي تج آخرت آخرة يا ترميت كي لا آخرتي درجة بلند بن قالي مسلمانا وكا قوما قوتيت سيري دا روجي قرتن لسر هم ما أمتا پیغمبر عليه الصلاة والسلام هم لسر فان أمتي بري ما هاتبو فرس كرن لسر مجي هاتيه فرس كرن انسان کی قوتاوی لسر گرتنا روجی هبی یشخور روجی خو بگری انسان کی قوتاوی لسر گرتنی نبی اوش خود اش طرف خدا و معلومه روجی ناگری یه فدیه خو بدی ام بیجن فقیر انکاری فدیه جبدی نخوش انکاری روجی جبگری انکاری فدیه جبدی یه بیا ربی تم عفو بکی انشالله خود تعالی وی انسانی جی عفو بکی گلک انسان دچن یه به مجموعه پرسیه ما گوتیا امن کارن روجی بگرن مالجی گوتیت کاری نگری گلی مسلمانا سیدالر ما لگوری گوتنا و فتوا ددنا و یعنی وقتی گوت بیجه از نکارم بگرم سیدان نکاری به الله تب زوری گری تنکاری بگری تنکاری تفدیا خوب دی اما گرک تچوبه دكتور اشترى قلت بي حقا زرارة يان تبخوزان بي مثلا تزان بي قلت النكاري مثلا جي اختيارية يان جي حقا تروجي دقري تبايل مشت كفيت نكاري يعني قرق الله كسن بي يعني ابنا كاربون قرق كسن بي وقتي قو كسن نكلا نكار بي روجي بقري او خدي تعالى البي انساني جي ناقري روجي قرتن جبدنا مهورج صحته يعني روجي قرتن جبدنا مهور صحته نقو ازيتك خدي تعالى لسر مهو فرس كريا ازيتك الدمو بلكي جبدنا انساني روجي قرتن صحته مثلا تلفونا قلان مشتكن ام جانا تلفونا خو كوكتن قباتكن ام ببلا استراحت بكي تبيز دولابيا قلان مشتكي تجانا فيشا بيز دولابيا درت خيت ببلا استراحت بكي جبونا قو زوخرا نبي يعني چبه وقتی گو دواملی بشغلی زرار دبینی ادیش بروی که 11 ماه سرکری میدا مهو برساق مهو شغلن استراحت ناکن دمها رمضان ده استراحت کن جبدنا مهورا صحتا هم صحتا بدنا مهویا هم جي راضي بونا رب مهويا وهم جي مكافاتا جبونا مهو يعني على كل حال روجي قرتن خيراوي مزنا قال مسلمانا زاروك جي وقتي قو بيامي روجي قرن قو قوتا واسر روجي قرتني هبي بلاش خور روجي اخوا بقرن داقنا بعلمن اما زاروكي بچوك جانا جبو كيفيت بيامي رابنا السحوري بلا رابنا السحوري بديو بابي خور السحورا خو بخون حتى نيفرو روجي اخو بقرن بايرا وقتی گو ودید گو نکارن تفان زاروكي گو 6-7 سال يعني شكيفة امويت بيجن بحيرا روجيا وايرو حتى انها بايرا روجك ديجي دي سيدانكي بقرن جبونا كيفا زاروكا وري اما زاروكي گو قوتاوي سرگرتني هيا 9 ساليا وكاري روجي بقري بلاش خور روجيا خوا بلا بقري امويجي توصيت كن الميش 7 ساليا بلا بكن
اما روژی وقتی گو کنگی قوتاوی چه بو یعنی او باغلی قوت جیا گو قوتاوی سرگرتنه هبه بلاوجش خورا روژیا خو بگری و رابنه پاشیوی خوارنا پاشیوی جی برکتا پیغمبر علیه الصلاة والسلام گوتیا افطارا خوا زو وکن یعنی وقتی کو رو چو آوا ملای مغرب بانگ دا مهو افطارا خو زو وک خیراوی هیا و د سحور دجی مهو بچکی درنک مهو سحورا خو بخوی او جی خیراوی هیا پشتی گو مهو افطارا خوا وکر مهوش خورا دعا جی بکی دعای هنگی مقبولن چونکو پیغمبر علیه الصلاة والسلام گوتیا انسانی بروژی د کیف خوشیوی هنا یک جی وقتی گو افطارا خود وکی کیفاوی تی یک جی وقتی گو لقیامت مکافات روژیا خود بینی دمیزین گو خیراوی زحفه هنگی کیفاوی تی حقیقتا دهاوینی ده انسانی گو روژی گرتن و تی بونا و گو ملای مغرب بانگ دی به چقا کیفام هوتی یعنی جی برچی بوا و ملای آزان دا و دی خوارنا خود خوی زحف کیفام هوتی یعنی دو وقتی افطار دجی کیفام هوتی و وقتی گو مهو چو حضورا رب عالمی و گو مهو دمیزین گو خود تعالی خیرک اولو مظن ددیم هو بخیرا روژی هنگی جی کیفام هوتی مود بباشا گو مهو روژی گرتیا گلی مسلمانا دروژی دا مهو گهداری جیران خو بی مهو گهداری فقیرا بی مهو گهداری یتیما بی مهو گهداری مالا خو بی یعنی قنجیب اهل مالا خوشی مهو بکی دروژی دا بلا اخلاق مهو بهتر خوش بی مهو توبه دار بی یعنی مهو صایفه کنو وکر بی جگونه خوا مهو او گنه بری گم هو کرن مهو پوشمان بو بی و مهو بیجه ام هو گنهات کن مهو صایفه کنو وکر بی جه اهل مالا خورم هو قنج بی جه اقربا و جیران و گندی خورم هو باش بی و حتی گو ممکن بی الگوری امکان خوا مهو آلیکاریا فقیره جی مهو بکی هم بزکاتا خوا هم بفطر خوا هم جی بصدقه خوا یعنی جغین زکات و فطره جی انسان کی امکاناوی هبه الگوری امکانا خوا صدقه بده انسان فقیر ان شاء الله لجم خدا مهو قات مکافات و مهو بینی رب عالمی عبادت ما قبول بکی رب عالمی مریه ما عفو بکی رب عالمی دعای ما قبول بکی رب عالمی زاروک ما صالح بکی انسان جما گو نخوشن خدا عز و جل شفا خیری جواره بشینی انسان گو دیندارن خدا عز و جل سهلایی لسروا چیب که گو دین خوا ادا بکن گلک انسان ما گو نخوشن حقا احتیاجا و بشفای هیا مهو بیجی یا ربی تشفایش تمام مسلمان را بشینی گلک انسان ما هنا کتنه بن دینادا دیندار زوری الوات کن مثلا دبی کاپره ما و دسته و دنینا فهد کارن نکارن در و دینا ادا بکن مهو بیجی یا ربی چقا مسلمانه کی گو دیندارا تجمع خوا وی زنگین بکی جبونا گو دین خوا ادا بکی خدا عز و جل مریه ما عفو بکی و زاروک مصالح بکی خدا عز و جل د دنیای د قنجیب دما د آخرت د قنجیب دما و مج عذابه اگر محافظه بکی خدا عز و جل ما بهیوی نکی خدا عز و جل دعای ما قبول بکی خدا عز و جل عبادت ما قبول بکی قوت بده ما گو امرو جیا خوا بسلامتی تمام بگرن خدا عز و جل صحت و سلامتی بده ما گو امویرو جی بگرن و خدا عز و جل ما بگهنه روجیه کدی گو امثال کدی جی روجیه خو بگرن چونکو انسان باش یگو عمری وی دریجا و عملی وی صالحه انسان باش یگو عمری وی دریجا عملی وی صالحه عملی وی قنجه چونکو انسان چقا عمری وی دریج بی و عملی وی صالح بی مکافات قزنجت کی اما انسان گو عمر دریج بی و عمل نخوش بی او انسان نباشا
جوی ئینسانی رە نەباشە چکو ئەو ئینسان چقا دمێنێ بارێوی گران دەبێ ئیدی خدا عەزەوەجەل مە بگەرێنێ ژوانێ گۆ بصحات وبسلامات وعمري دريج عملي صالح بكي نصيبي ما إن شاء الله تعالى خبردانا ما داوي حمد ربي عالمي رب آمين والحمد لله رب العالمين